بلوچستان ءِ دمگ تربت ءَ گلشن یوتھ، گلشن آباد ءُ یوتھ ڈسٹرکٹ ایسوسی ایشن ءِ چیردستی ءَ آل ڈسٹرکٹ مرحوم طفیل احمد ءِ یات ءَ فٹبال ٹورنامنٹے ایر کنگ بوت۔ فٹبال ٹورنامنٹ ءِ بندات گوستگیں صوبائی وزیر ءُ بی این پی عوامی ءِ نائب صدر میر اصغر رند ءَ کت۔ بی این پی عوامی ءِ مرکزی نائب صدر میر اصغر رند ءُ بنجاہی کمیٹی ءِ باسک خلیل تگرانی ءَ چہ بنداتی مراگش ءَ لیبیاں گوں تران کنان ءَ گوشت کہ ما ٹورنامنٹ انتظامیہ ءِ منت ءَ گراں کہ آیاں دومی بر ءَ طفیل احمد ءِ یات ءَ فٹبال ٹورنامنٹ برجم داشتگ۔ طفیل بلوچ یک جوانیں انسان ءُ مئے سنگت ءُ مہروانیں بیلے بوتگ کہ آ چہ میان استمانی نادراہی کرونا وائرس ءَ چہ آ ما گستا بوتگ۔ آئی ءِ بیرانی ءَ ناں تھنا بالیچہ بلکیں سرجمیں تمپ ابیتک ءُ پرسیگ بوتگ۔ آ انگت گیر کیت۔ چونا درائیں لیب گوازی وش شر انت ءُ وشیں چیزاں، بلے منی جند ءَ درستاں فٹبال دوستر بیت، پرچا ما وت فٹبال ءِ پلیئر اوں بیتگاں، کیپٹن اوں بیتگاں۔ وتی اسکول ءِ دوران ءَ پرائیویٹ ٹیم ءَ اوں۔ ءُ ہمے اسکول ءَ ما بازیں میچے کتا، بازیں میچے ہار داتا، بازیں کٹتا۔ من یاد آئیگ انت۔ ءُ ڈگاری خان ءِ ٹیم ءَ مارا برتا۔ واجہ یار محمد ثاقب ءِ سربراہی مارا یاد انت۔ ءُ یقیناً اے نوجوان مرچی کہ ہستاں، فٹبال حوالہ، ایشانی شوق، ایشانی جذبہ قابل قدر انت۔ مئے ہمدردی ایشاں گون انت۔ مارا باز خوشی بیت کہ طفیل ءِ نام سرا ادا سنگتاں یک ٹورنامنٹ اڈ داتا ءُ مئے خواہش انت ءُ ہر وقت مئے جہد بتا، مئے ذات ءِ، مئے جند ءِ، مئے پارٹی ءِ کہ ما اے ڈولیں سرگرمیانی کسے حوصلہ افزائی ءَ بکنیں ءُ آ پیسرا ہم کتا ہم بکنیں۔ ءُ گپ ریاض گل صاحب ءَ جتا، انشاءاللہ مئے تاوان، مئے پارٹی ءِ تاوان، مئے جند ءِ تاوان، مئے کمیٹی ءَ، مئے ٹورنامنٹ ءَ ہر وقت ءَ گون انت ءُ گون بیتگ انت۔ منت وار آں۔ لیب ءُ گوازی غالب یوتھ کلاتک ءُ شہید تابش کہن پشت ءِ میان ءَ لیب کنگ بوت۔ شہید تابش کہن پشت ءَ پیلانٹی ءَ چہ لیب باج برت۔ اے دیوان ءَ بی این پی عوامی ءِ راہشون ءُ سنٹرل کمیٹی ءِ باسک خلیل تگرانی، علی جان جوسکی، ضلعی کارمستر ظریف زدگ، شے مرید بلوچ، زاہد سلیمان، کیچ ءِ راہشون عارف قریش، لطیف آزاد، ولید نمروز ءُ دگہ سیاسی ءُ چاگردی راہشوناں بھر زرت۔ گڈسرا میر اصغر رند ءَ پہ ٹورنامنٹ ءِ ہاترا 50,000 کلدار ءِ جار جت۔ ٹورنامنٹ ءِ آرگنائزر بابل ابراہیم ءُ ٹورنامنٹ ءِ سروک چاکر خان ءَ ہاسیں مہمان ءُ دگہ مہمانانی منت گپت۔ عکس کش امجد مرادیوریا، سرفراز شاہ، تربت۔